با مقصد اجرای سفارش وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان از 31 ایولی 2023 تحت رقم 510 همه روزه از طرف کارمندان شعبه بقیه‌گیری امکاناتی در جمهوری تاجیکستان واسطه نقلات مکانیکی به مانند موتورسیکل‌ها، موتورولرها، کوادراتیکل‌ها به خرید گرفته می‌شود. اساس بقیه‌گیری واسطه نقلات مکانیکی به مانند موتورسیکل‌ها، موتورولرها اینها میباشد: عریضه شهروندان، پرداخت دولتی، نسخه شناسنامه ملی، نسخه ایزی دست لازم میباشد. اینچنین شهروندانی که در شهر و ناحیه‌ها و ولایت‌های زندگی میکنند در جای سکونتشان در محلشان گروه‌ها و واحدهای شعبه بقیه‌گیری امکاناتی کار و فعالیت میکنند با آنها مراجعت کنند برای گرفتن رقم قید دولتی. از تمام شهروندان جمهوری تاجیکستان خواهش کرده میشود که برای گرفتن رقم قید دولتی برای موتورسیکل‌ها و اسکوترهاشون با شعبه بقیه‌گیری محلیشان مراجعت نمایند. وобаста ба ин санад ва ҳам бо таваҷҷӯҳ ба афзун гардидани шумораи чунин воситаҳои нақлиёт дар кӯча ва роҳҳои автомобилгарди ҷумҳурӣ, кормандони раёсати бозрасии давлатии автомобилӣ аз соҳибони мототсиклу скутерҳо, мотороллер, квадротсикл талаб менамоянд ки воситаҳои нақлиётии худро ба таври ҳатмӣ дар бозрасии давлатии автомобилӣ аз қайди давлатӣ гузаронанд. дар сурати иҷро нагардидани ин талаботи қонун нисбат ба соҳибони чунин воситаҳои нақлиётӣ чораҳои маъмурӣ пешбинӣ гардид.